او منگتے سلطان بنا دے او اجڑے بسا دے وہی خالق وہی مالک وہی محیی وہی ممیت وہی اول وہی آخر وہی ظاہر وہی باطن بچاون تے او آئے تے مچھلی تے پیٹ وچ بچا دے مارن تے او آئے تے مچھراں تو مرا دے سبحان اللہ محبت لگے تو یا سبحان اللہ خدایا تیرے راز انسان کی سمجھے میں پنجابی کے ساتھ سے پڑھ رہا ہوں کیونکہ بھائی اردو چ پڑھ رہا سی تے تسی کوئی سمجھ نہیں رہا سی پنجابی سمجھ آندی سبحان اللہ اردو دی بہن نہیں ہے پنجابی پٹھان میں تھوڑی گھنٹے کو دونوں سمجھ نہیں آئی خدایا تیرے راز انسان کی سمجھے تیرے ناز و انداز نادان کی سمجھے تو پتھر جو چشمے بہا جان دائیں تو پیغمبر دی بولی لوا جان دائیں تو پیغمبر دی بولی لوا جان دائیں تو دریا تو صحرا بنا جان دائیں تیری شان دی کوئی حد نہیں خدایا تیرا حکم ہو سکتا رد نہیں خدایا تیری تعریف کرتے اے قرآن پیارا تیری تعریف کرتے اے جہان سارا تینوں کی سمجھے اے انسان بیچارہ کنے نہیں کیتے اے سارا کھلارا اچانک ندا آئی خاموش ہو جا نظر نہیں کر لیتے ہاتھ پر کھلو جا اس نو میں دو جگ دا سلطان کیتے حبیب اپنا تو ہاٹے تے نگران کیتے اس نو میں دو جگ دا سلطان کیتے حبیب اپنا تو ہاٹے تے نگران کیتے اے مومنہ انتے نوٹا احسان کیتے اور سنی اور جملے پہ نہ بولے یہ ہو نہیں سکتا اے مومنہ انتے نوٹا احسان کیتے میں پہلے محمد دے آمن دا سامان کیتے پھر اپنے رب ہونوں دا اعلان کیتے کیونکہ ہمارا عقیدہ ہے کہ اگر ہمارے پیارے آقا کی ذات نہ ہوتی تو کائنات کے اندر کوئی چیز نہ ہوتی ختم نبوت مسجد ہے اسی حوالے سے بات کر کے اپنی بات ختم کرتا ہوں اگر اللہ ہمارے پیارے آقا کو نہ بناتے تو کائنات کی کوئی چیز نہ بناتے یہ زمین نہ بناتے یہ زمان نہ بناتے یہ مکین نہ بناتے یہ مکان نہ بناتے گھوڑوں بیابان نہ بناتے جنگلوں بیابان نہ بناتے حیوانوں انسان نہ بناتے پھروں دلدار نہ بناتے وفادار نہ بناتے حیادار نہ بناتے تو پھر شاعر کو کہنا پڑا کچھ بھی نہ یہاں ہوتا اگر آپ نہ ہوتے ایک خواب جہاں ہوتا اگر آپ نہ ہوتے پھولوں کا تبسم نہ ہی کلیوں کا تبسم گلشن یہ کہاں ہوتا اگر آپ نہ ہوتے مکڑی نہ کبوتر نہ ہی شور کا منظر شبیک کہاں ہوتا اگر آپ نہ ہوتے شبیک کہاں ہوتا اگر آپ نہ ہوتے درے کعبہ نہ اذانیں نہ نمازیں جرار کہاں ہوتا اگر آپ نہ ہوتے دلدار وفادار حیادار نہ ہوتے عثمان کہاں ہوتا اگر آپ نہ ہوتے نہ ہی خیبر نہ ہی خندق نہ ہی حسنین کا بابا کرار کہاں ہوتا اگر آپ نہ ہوتے نہ ہی منبر نہ ہی مسجد نہ ہی مجلس نہ ہی منبر نہ ہی مجلس نہ ہی مسجد کوئی بندہ بھی یہاں کہاں ہوتا اگر آپ نہ ہوتے سبحان اللہ اللہ نے ہمارے پیارے آقا کو بنایا تو ہر چیز کو بنایا اور حضور کو بنانے کے بعد وہ سانچہ ہی رب نے توڑ دیا جس سانچے سے بنایا بس ختم نبوت کا آخری شعر پڑھ کے میں اپنی بات ختم کرتا ہوں حضور کو بنانے کے بعد حضور کو بنانے کے بعد وہ سانچہ ہی رب نے توڑ دیا حضور سے محبت ہے یا نہیں ہے جن کو محبت ہے محبت سے کیا تو سبحان اللہ اس سانوں نہیں محبت ہے کنو محبت ہے کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ داغو نور پسند پر قسم خدا دی ہر بندہ نہیں بولے گا صرف آسے بولے گا کینو حور پسند کینو نور پسند کینو موسیٰ داغو نور پسند پر قسم خدا دی عاشقانوں نہ لینے پاک دی دھوڑ پسند آقا تو رحیم پسند آقا تو کریم پسند تیرے نام دی ہے سن تعظیم پسند دنیا دے ناہن ایک پاسے سنو تیرے نام دی نیم پسند ایک وار پسند لکھوار پسند سونے آقا دا ہر یار پسند جرار پسند کرار پسند جڑا روزے نال جڑے ہے او مینار پسند جتے اترو
पसंद जेड़ा रोजे विच नाल सुता उस उमर दी सानू ऐन पसंद ओ जिन्नू लकब जिन्नू रैन मिलिया उस गनी दी सानू वैन पसंद जिथे लोबा पाका लाया उस अली दे हिंद सोहणे नैन पसंद ओ सुन्नी दीवाना सब दा है सानू हसन पसंद हुसैन पसंद से भी मोहब्बत करते हैं, हुसैन से भी मोहब्बत करते हैं, मौला अली से भी मोहब्बत करते हैं, हजरत अमीर मुआविया से भी मोहब्बत करते हैं। मौला अली भी हमारे ईमान का हिस्सा है और हजरत अमीर मुआविया भी हमारे ईमान का हिस्सा है। पर मैं अपनी बात की तरफ आता हूँ। हुजूर को बनाने के बाद अल्लाह ने वो सांचा ही तोड़ दिया जिस सांचे से अपने महबूब को बनाया था कि इसके बाद किसी ने नबी बनकर आना